حرج. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل ذرة 100,000 مرة يا شيخ عبد القادر شيئا لله.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقهر والمرض والألم اسمه مكتوب مرفوع مشروع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كهف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه كعب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب كعب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد ابن عبد الله نور من نور الله نور من نور الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله كشف الدجى بجماله حسن جميع خصاله صلوا عليه وآله صلوا عليه وآله میں تھا کیا مجھے کیا بنا دیا میں تھا کیا مجھے کیا بنا دیا مجھے عشق احمد عطا کیا ہو بھلا حضور کی حال کا جی ہو بھلا حضور کی حال کا ہمیں جینا مرنا سکھا دیا بلاغ کشف الدجى بجماله حسن خصاله صلوا عليه وآله صلوا عليه وآله کوئی آیا لے کے چلا گیا کوئی آیا لے کے چلا گیا کوئی عمر بھر بھی نہ پا سکا میرے مولا تجھ سے گرا نہیں میرے مولا تجھ سے گلا نہیں یہ تو اپنا اپنا نصیب ہے صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ
لیا یہ بڑے کرم کے ہیں فیصلے جی یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ بڑے نصیب کی بات ہے صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ أصحابه وسلموا تسليما كثيرا كثيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. جناب علی آج کی یہ تقریب سعید ماہانہ 11ویں شیف ہے تو محبان قادریہ فاضلیہ نے کچھ کلام پاک پڑھ کے پیش کیا ہے. میں پڑھ کرتا ہوں. بسم اللہ الرحمن الرحیم 25,500 بار. تلاوت ختم قرآن پاک 14 بار. پارے 3 سورۃ فاتحہ شریف 1,588 بار. سورۃ اخلاص 42,708 بار. آیت کریمہ 72,528 بار. آیت الکرسی 1,528 بار. درود شریف 3,26,408 بار. درود کبیر عامر شریف 30 بار. درود قادری 3,300 بار. خیرات القادر شریف خشبو شریف 4 بار. اللہ الصمد یا باسطو 2,50,000 بار. سورۃ فلق 780 بار. سورۃ ناس 830 بار. سورۃ یاسین شریف 640 بار. سورۃ ملک 640 بار. یا اللہ یا رحمان یا رحیم یا حی یا قیوم 86,500 بار. استغفر اللہ ربی 50,500 بار. 5 سورۃ مکمل 1 بار. سورۃ کاف 4 بار. سورۃ رحمان 610 بار. سورۃ واقعہ 610 بار. سورۃ تغابن 10 بار. سورۃ مزمل 610 بار. سورۃ طارق 10 بار. سورۃ فجر 10 بار. سورۃ اعلیٰ 600 بار. سورۃ کوثر 650 بار. سورۃ الضحیٰ 50 بار. سورۃ القدر 600 بار. سورۃ الکافرون 600 بار. سورۃ النصر 600 بار. کلمہ تنزیل 70,500 بار. کلمہ طیبہ 85,500 بار. سبحان اللہ والحمد سبحان اللہ العظیم 70,000 بار. درود ہزارہ 2,500 بار. درود وسیع. درود خضری. درود امام بصیری. درود نعمت عظمیٰ 1,000 بار. درود ماہی. درود خمسہ 50 بار. درود تنجینہ 60 بار. درود ناریہ 50 بار. درود تاج 36 بار. درود مقدس 5 بار. درود لکھی 7 بار. درود اکبر 2 بار. قصیدہ غوثیہ شریف 600 بار. قصیدہ بردہ شریف 600 بار. الرحمن 45,500 بار. سبحان اللہ 50,000 بار. اللہ الحکم بعبادی 35,000 بار. دعائے گنجلوش 3 بار. لا حول ولا قوت 14,500 بار. یا نور اللہ 14,500 بار. درود شریف 25 لاکھ بار. غوث اعظم درود شریف ہزارہ 3,000 بار. سورۃ مزمل شریف 313 بار. اور ناد علی 3,000 بار. سورۃ فاتحہ 300 بار. سورۃ ملک 50 بار. سورۃ واقعہ 30 بار. درود طاہر 313 بار. تیسرا کلمہ 300 بار. 4 کل 300 بار. آیت الکرسی 300 بار. دعائے حاجات 300 بار. اس کے علاوہ جو بھی صحیح کلام پڑھا گیا پیش کرتے ہیں. حضور دعا فرمائیں پاکستان کی ترقی کے لیے, دربار قادریہ فضل مشکلات کے لیے, تمام عالم اسلام کے لیے, حاضرین کی نیک حاجات اللہ تعالیٰ پوری فرمائیں. سب پر کرم ہو جائے. آمین. اللہم ربنا آمین. الہی فیضات و برکات
روز افزون ظہوری خاندان عالیہ قادریہ فاضلیہ ہمیشہ برقرار وعلی دوام قائم و دائم تا یوم قیامت از عنایت کرم تو مانت یا رحیم یا کریم یا قائم یا دائم یا حی یا قیوم یا ذا الجلال والاکرام برحمتک یا ارحم الراحمین وآدائی خاندان محضور مقہور واز ہر دربار مردود مطرود مانت یا مانع یا دافع یا جبار یا قہار بحق حامیم عین سین قاف قاف ہا یا عین صاد الہی بحرمت النبی سید الکونین ورسول الثقلین صلی اللہ علیہ وآلہ وسلم بشموس فیضان سے مسند افاد و افادت مرشد وقت حضرت مولانا ڈاکٹر سید مفضل محی الدین قادری ابن حضرت مولانا حضرت سید فضائل محی الدین قادری جناب سے کمران محی الدین قادری جناب سے رضا محی الدین قادری جناب سے اظہر محی الدین قادری حضرت سے باقی محی الدین قادری ابن حضرت مولانا حضرت سے اللہ محی الدین قادری ابن حضرت مولانا حضرت سے بدر محی الدین قادری ابن حضرت مولانا حضرت سے بدر محی الدین قادری ابن حضرت مولانا حضرت سے حافظ حسین شاہ صاحب قادری ابن حضرت مولانا حضرت سے حسین شاہ صاحب قادری ابن حضرت مولانا حضرت سے حافظ احمد شاہ صاحب قادری ابن حضرت مولانا حضرت سے محمد شاہ صاحب قادری ابن حضرت مولانا حضرت سے غلام غور شاہ صاحب قادری ابن حضرت مولانا حضرت سے اہل اللہ غلام قادر شاہ صاحب قادری ابن حضرت مولانا حضرت سے معظم سید عبدالسلام محمد فاضل الدین قادری راب عرب کفر تفاقت دارائن منور فرما یا نور الانوار یا مظہر الاسرار الہی بحرمت النبی سید الابرار وآلہ الاطہار وصحابہ الاخیار وبحق یا شیخ عبدالقادر شیئا للہ شیئا للہ شیئا للہ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الصدر وقنا عذاب القرز وقنا عذاب المرض وقنا عذاب الصبر وقنا عذاب الميزان وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا للقوم الكافرين ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا إنك أنت الغفور الرحيم ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم احفظ لي مرشدي ذريتي ظاهرا وباطنا من جميع أعدائي وحببني في قلوب المؤمنين اللهم احفظ لي ذريتي من كل شيطان رجيم وقل رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون وفقد أمري إلى الله إن الله بصير بالعباد وقاه الله سيئات ما مكر اللهم أدخلني ذريتي برحمتك في عبادك المخلصين الصالحين الشاكرين صلى الله تعالى على رسوله خير خلقه نور عرشه وزينة ملكه إمام الأنبياء والمرسلين خاتم النبيين شفيع المذنبين رحمة للعالمين سيدنا ومولانا محمد وعلى آله وصحابه إخوانه وأمجاده أزواج ذرياته وأهل بيته وعترته وعشيرته وأحبابه وأمته وأولياء أمته وعلماء أمته أجمعين برحمتك يا أرحم الراحمين لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم